السلام السلام عليكم عليكم ورحمة ورحمة الله الله وبركاته. وبركاته. بسم بسم الله الله الرحمن الرحمن شروع الله کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. إنما يعمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله تو تم کو برائی اور بے حیائی ہی کے کام کرنے کو کہتا ہے اور یہ بھی کہ خدا کی نسبت ایسی باتیں کہو جن کا تمہیں کچھ بھی علم نہیں. صدق الله.